بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اهڙا آڃا ٿين بري نه ببور. اڄ اهو ڏينهن جتي اسان پالاري برادري، خاصخيلي برادري، کورڙا برادري، بروهي برادري، شيخ سڀئي اچي گڏ ٿيا آهيون. هي هڪڙو سک نه آهي پر هڪڙو ڏک جنهن ۾ اسان اڄ گڏ ٿيا آهيون. اسان کي همت ڪرڻ کپي، اسان کي بربادي ڪرڻ کپي. اسين اهي ياد رکن ته سرڪار يا پوليس توهان کي ائين به گهمائينداسين، ائين گهمائينداسين مل پهلوان ۾ ميدان ۾ ملن کي گهمائيندو آهي. اوهان جا اسان جا ٻچڙا جيڪي اوهان شهيد ڪيا آهن انهن جو اوهان کي رت رت جي ڦڙي جو حساب ڏيڻو پوندو. ڪڏهن بخش ڪونه ڪنداسين. ۽ مون کي اڄ ٻيو هڪڙو افسوس ڏک ٿيو جنهن ڏينهن اسان جا ننڍڙا شهيد ٿيا ڪن دوستن ان تي رکيو ته اهي ڦورو هئا، ڏوهاري هئا. انهن کي سوچڻ کپي ته اهي ڪير هئا، ڇو ائين لکيو ويو. اهي پوسٽون کي پنهنجي حساب سان رکو. پنهنجي دوستن کي آئون عرض ڪندس ته سوچي سمجهي پالاري ڪنهن ڦريو آهي، پالاري ڪنهن کي ڦريو آهي، پالاري ڪنهن کي ظلم ڪيو آهي. پالاري اهي آهن جن ننگن جا ننگ دنگ سڀني جا ننگن ۽ دنگن جا جيڪي حفاظتي آهن حفاظتون ڪيون آهن. اڄ آئون سڀني جو شڪر گذار آهيان جن هن ميڙاڪي ۾ مون غريب کي گهرائي ۽ ڳالهائڻ جو موقعو ڏنو. اڄ آئون خدا بيگ وڪيجي کي اهو عرض ڪندس ته تنهنجي همت افزائيء کي سلام آ، هڪ نمبر ڏهه دفعا امتياز بالاريء کي سلام آ، نذير الاڙي کي سلام آ. آئون اڄ شيخ عبدالله جو ٿورائتو آهيان جيڪو اسان جو استاد گهراڻو آ ۽ عالم آ. سڀني کي مهربانيون. اڄ ٻيو ئي ڳالهه ٻڌايو ته هتي ڪنهن به هڪڙي اهو هڪڙو چيومانس ڀٽائي صاحب چيو ته. نڪي وڻ ورن ۾ نڪي ڪاتاريون، نڪي وڻ وڻن ۾ نڪي ڪاتاريون، بسيو بازاريون هينئڙو مون لوڻ ٿئي. اڄ اهي ڏينهن، اهي ڏينهن اهي شينهن. ڏسو اڄ جڏهن اسين گڏ ٿيا آهيون ته اڄ چڱن کي، ڀوتارن کي، سياستدانن کي سڀني کي خبر پئي هوندي ته هڪ مٺ آهن، هڪ آواز آهن. آئون يقين سان اوهان کي چوان ٿو رات جو ٻارهين بجي، ٽين بجي، چئين بجي، پنجين بجي، ستين بجي سڏ ڪندو ته هي بندو اوهان سان حاضر هوندو. انشاء الله جيل ڀر ڪونه ٿا ڊڄون، سياستدان ڀر ڪونه ٿا ڊڄون، دڙڪن ڀر ڪونه ٿا ڊڄون، روزي منهنجو مالڪ ٿو ڏئي، ڪير به ڪنهن کي ڪونه ٿو کارائي. انهي سان گڏ اڄ آئون هڪڙو بيت آخري چئي، ڇو ته اڄ سنگت اڃا دعا ڪونه گهري آ، ويا مور مري هنج نه رهيو هڪڙو، انهن جي آئرن تي ويٺا چٻ چڙهي، آيو وقت وري ڪوڙن قاهرن جو.